أمهات المؤمنين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإلى حضرة رسول محمد جلال الدين البخاري كاتب الباقة. وإلى حضرة كلمة فريد ولي الله إلى وسوارة الباقة. وإلى حضرة فاطمة بنت الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة الصراط والباقة. وإلى حضرة المحبة. وإلى حضرة النبي الصبور والباقة. وإلى حضرة الفاعل بالسيف الكبير. وإلى حضرة الفاعل بالسيف الكبير. وإلى حضرة الجنة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. يا الله. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الفاتح لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله بقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله بقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله بقدره ومقداره العظيم. الحمد لله رب العالمين لما علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام. آمين. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنال به القدر وتنفرد به القلوب وتقضى به الحوائج وتعالى به الروائج وحسن الخواتم. واستسقى الأمام بوجه الكريم على آله وصحبه في كل وقت ونفس بعدد كل معلوم لك. اللهم اغفر وبلغ مثل التمام ما كرهنا وما صلينا وحيدية واصلا ورحمة نازلة وبركة شاملة مقبولة ومرضية منا إلى حضرة سيدنا وشفيعنا وآخر أيدينا وتورط فؤادنا مصطفى ومحبنا محمد صلى الله عليه وسلم. اللهم اعطه الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مكانا محمودا الذي وعدته ورزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم ارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شفاعته وفي القلب محبته وفي المنام رؤيته ولا تهلنا رؤيته وأولنا والمولود
സൂറത്തുൽ ഫാത്തിഹ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഇവിടെ നിന്ന് എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട റബീഉൽ അവ്വലാണ് റബ്ബേ. റബീഉൽ അവ്വൽ മാസത്തിൽ റബ്ബേ ദുആ സുന്നത്തിലൂടെ വെച്ച് ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഹബീബായ മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി തആല ആമീൻ ആമീൻ ആമീൻ. ഒരുപാട് പേര് കടങ്ങളെ കൊണ്ട് കഷ്ടപ്പെടുന്നവരാണ്. ആധാരം പണയം വെച്ചവരാണ്. സ്വർണ്ണാഭരണങ്ങളെ പണയം വെച്ചവരാണ്. അത് എടുക്കാതെ ഒരു റബ്ബേ ഞങ്ങൾക്ക് കാണിച്ചു കൊണ്ടല്ലോ. ആമീൻ മക്കളെ നന്നാക്കണമല്ലോ. ആമീൻ ഞങ്ങളെ ഭർത്താക്കന്മാർ നന്നാക്കണമല്ലോ. ഞങ്ങളെ വഴിമക്കൾ നന്നാക്കണമല്ലോ. ഞങ്ങളെ പേരമക്കൾ നന്നാക്കണമല്ലോ. കല്ലിനടിമയാക്കില്ല അല്ലാ. അവരെ കഞ്ചാടിമകളാക്കില്ല അല്ലാ. അവരെ പെണ്ണിനെ അടിമകളാക്കില്ല റബ്ബേ. ആണിടിമകളാക്കില്ല അല്ലാ. അല്ലാഹുവേ പെട്ടുപോയവർക്ക് മോചനം നൽകണമല്ല. മക്കൾക്ക് നല്ല കൂട്ടുകാരെ കൊടുക്കണമല്ല. ഞങ്ങളെ മക്കൾക്ക് നല്ല കൂട്ടുകാരികളെ കൊടുക്കണമല്ല. അല്ലാഹുവേ ചതിക്കുന്ന കൂട്ടുകാരെ കൂടെ കൂട്ടുകാരികളെ കുറഞ്ഞ മക്കളെ ചേർത്തുള്ളത്. ആമീൻ ഞങ്ങളെ മക്കളെ വലിയ പണ്ഡിതന്മാരാക്കണം. ആമീൻ മക്കളെ എഞ്ചിനീയർമാരാക്കണം. പദവി നൽകണമല്ല. നിങ്ങളെ മക്കളെ ഏതാണ് ആഗ്രഹിക്കുന്നതെങ്കിൽ നിങ്ങളെ മക്കളെ സമാധാനം നൽകണമല്ല. ഞങ്ങൾ ബാബുവിനെയും മരുന്ന് പിടിച്ചിട്ട് മാറാതെ ആമീൻ ഞങ്ങളെ രോഗങ്ങൾ ശുഭയാക്കണം. ആമീൻ രോഗങ്ങൾ ശുഭയാക്കണമല്ല. ആമീൻ തലയുടെ പുറത്താവുന്ന കാലിന്റെ പല്ലയുടെ രോഗങ്ങളാണ്. നൽകണമല്ല. സമാധാനം നൽകണമല്ല. സന്തോഷം നൽകണമല്ല. സമ്പത്ത് നൽകണമല്ല. ഒരുപാട് പേര് പ്രവാസികളാണ്. അവരെ പ്രയാസങ്ങൾ മാറ്റി കൊടുക്കണമല്ല. അക്കാമില്ലാത്തവർക്ക് അക്കാമ നൽകണമല്ല. ജോലിയില്ലാത്തവർക്ക് ജോലി നൽകണമല്ല. പ്രവാസികൾ ജനാധിപത്യത്തിലാക്കി പെൺകുട്ടികളുണ്ട്, വിധവകളുണ്ട്. അവർക്ക് ഹൈറായ തുണകളെ നൽകണമല്ല. ഹൈറായ തുണകളെ നൽകണമല്ല. ഞങ്ങളെ വീട്ടിന്റെ മുറ്റത്ത് വന്നെങ്കിൽ എല്ലാവരും മുറാദും ഹാസിലാക്കി കൊടുക്കണമല്ലോ. എല്ലാവരും മുറാദും ഹാസിലാക്കി കൊടുക്കണമല്ലോ. صلنا ببسم الله وبالله رسول الله وكل مجاهد لله بآخر البدير يا الله صلاة الله سلام رسول الله صلاة الله سلام الله. അതിൻ്റെ ഉള്ളിൽ അതാ തരേ